چیمپئن بݨے ودے ہن، کوئی آہدا ہئی اساں روڈ بݨویسوں، کوئی آہدا ہئی اساں روڈ بݨویسوں۔ میں خراج تحسین پیش کرینا ملک خالد صاحب کوں، چوہدری ندیم احمد گجر صاحب کوں کہ انہیں دی اے کاوش نال، انہیں دی محنت نال اے اڄ اے سنگ بنیاد رکھیا ویندا پیا۔ گرمانی برادری دا وی ایم پی اے ݙو دفعہ، میاں ذیشان احمد گرمانی، میاں طارق احمد گرمانی، ݙو دفعہ او وی اتھاں الیکٹ تھئے۔ میری تھوڑا جیہاں میں پریشان ہامی جیڑھے ویلے الحاق تھیا ہئی نیاز گشکوری صاحب نال، تے میں کہ سئیں آخری سال ایندے وچ تاں ہر کوئی چھوڑ کے بھڄ ویندے ایم پی اے کوں، تساں لڑدے نال انہیں دے ویندے پئے وے۔ اور اے لوکیں دے امنگاں ہن پیاں، کیونکہ سارے 10 سال دے وچ اتھاں ٹکے برابر وی کم نہیں تھیا، حالانکہ ووٹ اساں، او کیڑھے حساب نال اساں انہیں کوں آکھوں بھئی کاکا آؤ نیاز خان کوں ووٹ ݙیو، اساں انہیں واسطے ووٹ منگݨ آئے کھڑے ہیں۔ اے مطلب مشترکہ دوست ہن۔ اساں وی انہاں کنے ونڄݨے، تساں وی انہاں کنے ونڄݨے۔ جیڑھے ویلے اساں انہاں کنے ویسوں، کیا اساں انہاں کوں جے تک کجھ نہ کجھ ݙکھیسوں نا؟ پوزیشن تساں ݙے کیتی ہے کہ سارے ڳلیاں the position تہاکوں پتہ لڳ ونڄݨا چاہیدا ہے کیا ہوسی۔ ایویں ٻہوں سارے مسائل ہن پئے، ہک روڈ ݙے کے تے سارا مسئلہ حل نہیں تھیندا۔ میں بھرا کوں گزارش کریساں، سارے ٻہوں سارے مسائل ہن، اگر ساݙا ہتھ پکڑے وے تے اے آدھے چھوڑ نہ رہے۔ زندہ باد، زندہ باد۔ جتنا آہدن کھنڈ پیسو اتنا مٹھا تھیسی۔ اگر تساں صرف چاہ خالی بڑکا کے ݙے رہے ہو تاں کوئی پیسی کائنا۔ اے سارے واسطے اے روڈ اللہ دی مہربانی دے نال ٻہوں وݙا سارے واسطے کم ہے پیا۔ اے چھوٹا موٹا کم نہیں، لیکن ٻئے اتنے مسائل ہن پئے، اگر او اساں حل نہ کر سکسوں، کل کوں اساں ونڄݨے ووٹ منگݨ۔ خالی ایں روڈ دے اتے، روڈ دی بنا تے اگر انہیں کوں آکھسوں کہ روڈ ݙیو، او ووٹ ݙیو، او کہیں وی ساکوں آکھسن سئیں سارے تاں ڳلیاں کائنی، ساری سولنگ کائنی، سارے گھراں دے وچ پاݨی ہے پیا۔ مطلب ہے کہ سیوریج دا، نکاسی دا، اے آڑے اکبر شاہ دا میں نہیں آہدا پیا۔ ایویں گرد و نواح جیڑھے وی اپݨا موضعات ہن پئے، ان سارے دے ایہو مسائل ہن پئے۔ اور تہاݙی درخواست ہے پئی، اور لازمی مہربانی کریسو، ایندے اتے عمل کریسو۔ ٻہوں سارے موضع ایہو جہے ہن پئے، جتھاں کہ نہ سولنگاں ہن پیاں اور نہ ہی مطلب ہے کہ کوئی سیوریج ہے کئی۔ اچھا، ݙوجھا میں تہاکوں اتھاں ہک درخواست کرݨا چاہنا کہ ساری ایں وستی دی سیوریج جتنی وی ہے، او سیوریج دا پاݨی سارا اتھاں ہی آندا پئے اور اساں او پاݨی پیندے کھڑے۔ سارے نلکیاں دے وچ او گٹر دا پاݨی ہے پیا۔ ہک تہاکوں اپیل وی ہے پئی، ساکوں اتھاں واٹر فلٹریشن پلانٹ دا اعلان کرو۔ اور اساں سݨیا وی ہے کہ تساں پلانٹ دے اپݨا اعلان کیتے ہن اور پلانٹس چالو وی تھی ڳئے ہن۔ میرے خیال تے گرمانے وی ݙتے ہن، تساں ایویں چار پنج پلانٹس تساں ݙتے ہن۔ اے وی ساݙی درخواست، یونین کونسل دا اتھے رقبہ وی پئے، ہر شے تساں ݙٹھی کھڑے وے۔ ساکوں واٹر فلٹریشن پلانٹ دی اشد ضرورت ہے۔ ساکوں پاݨی پیوݨ واسطے وی میسر کائنی۔ اتھوں دا جیڑھا پاݨی پینے او مطلب ہے کہ فضلہ اوندے وچ ہے۔ قریشی برادری، سید برادری، امڑین برادری، ویرڑ برادری، منجوٹھا برادری، ڈکھݨا برادری، جتنے وی اتھوں وسیب دے لوگ ہن پئے، ایویں جھنڈیر برادری، مطلب کہ ہر جتھاں دید مارو نا، کوئی نہ کوئی ایں یونین کونسل وچوں یا اپݨا منسلک گرد و نواح جتنے لوگ ہن پئے، سارے کوں مٹائی برادری خوش آمدید میں آہداں اور سلام۔ تہاݙا سارا اتھاں کٹھا تھیوݨا، مسائل جیڑھے ہن پئے، او تقریباً اے جیڑھا روڈ بݨیا ہئی، اے 92 تقریباً بݨیا ہئی۔ اے جیڑھا آڑے اکبر شاہ the road ہئی پراݨا، اے سن 92 وچ بݨیا۔ اچھا، اوندے بعد M P as, M N as بݨدے رہ ڳئے ہن۔ گرمانی برادری دا وی ساݙے اپݨے بھرا میݙا ملک جواد کامران سوترے پیا، او وی ایں حلقے توں الیکٹ ہن، لیکن اڳلے حلقے توں الیکٹ ہن پئے۔ لیکن ایں روڈ دی خالی مطلب ہے کہ چھٹا مرا ݙتا ویندا ہئی، اور اوندے بعد ریپیئرنگ دے بعد ایکوں کجھ نہیں کیتا ڳیا۔ میں ہک مہربانی ہک دم میرے نیاز احمد خان گشکوری صاحب دی کہ او اتھاں تشریف گھن آئن اور انہیں کوں ݙسیسے بھئی ساݙے اتھاں جیڑھا اے مسائل ہے پیا سب توں زیادہ او ایں روڈ دا آندا پیا۔ انہیں مہربانی کیتی ہے، ساکوں اے روڈ ݙتے نے۔ اور ݙوجھی جیڑھی میں ڳالھ آکھݨا چاہنا کہ اے اتھوں دے جیڑھے ݙوجھی یونین کونسل دا سݨدے ہاسے کئی ویلے بھئی اے اتھوں پٹیندی پئی ہے تے ٻئی جاہ تے ویندی پئی ہے۔ اے تاں ساکوں پتہ ہے پیا جیڑھی اتھوں یونین کونسل پٹی ڳئی تے ٻئی جاہ تے ڳئی، ولا جیڑھی اتھوں دی عوام دھکے کھاسی تے ولا ٻئی جاہ تے ویسی، بعد ساکوں پتہ لڳݨے۔ اڄ اے نمونہ تہاݙے سامݨے تساں اپݨے اکھیں نال ݙیہدے ٻیٹھے وے کہ اے یونین کونسل ہی بݨدی پئی ہے اور اڄ جیڑھا چیئرمین ہئی پیا، او وی چیئرمینی دا دور وی ختم تھی ڳئے، لیکن ول وی ایندا کم جاری۔ میں نیاز خان گشکوری صاحب کوں وی درخواست کریساں کہ ساݙی اے یونین ہے پئی، ایکوں وی مکمل کیتا ونڄے۔ ݙوجھا جیڑھے اس پئی، کیونکہ میݙے قابل احترام ہن پئے، بزرگ ہن چاچا خالد، انہیں کوں میں درخواست کریساں کیونکہ مارے ݙیندے رہ ڳئے ہیں، مخالف کوں وی ملدے رہ ڳئے ہیں اور جنہیں نال کھڑدے ہاسے انہیں کوں وی ملدے رہ ڳئے ہیں۔ آخری ہک سال دے وچ ہݨ جیڑھے دوست ساݙے نال منسلک ہن پئے، کیا اساں انہیں کوں کیڑھے حساب نال اکوموڈیٹ کر سڳدے ہیں؟ اتھائیں اے نال وستی پئی ہے ساݙی، بھٹی صاحبان دی وستی ہے پئی۔ اتھاں ݙیکھو چا ایم پی اے صاحب کہ نہ ڳلی ہے پئی، نہ نالی ہے، پاݨی پارکو دے وچ، پارکو وچ پیہݨ کوئی نہیں ݙیندا۔ اتھوں ونڄے پاݨی پی، اتھوں بندہ گھن کے آوے یا ول ونڄے فاطمہ مل، انہیں دی مہربانی، چلو ہک پلانٹ لا ݙتے نے، ٻہوں ساری عوام مستفید تھیندی پئی ہے۔ میں زیادہ تہاݙا ٹائم نہ گھنساں، میں تاڑیاں دے نال اور نیاز احمد خان گشکوری دا شکریہ ادا کریسوں، بھرپور نعرے دے نال۔ نیاز احمد خان گشکوری، ملک خالد کھر، آڑے اکبر شاہ دی عوام۔ اے جیڑھے جذبات نال